بأي ذنب قتلت قتلت قتلت، بأي ذنب قتلت قتلت. اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. محترم ناظرين، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. محترم ناظرين، اڄ اوهان جي سامهون شهادت امير المومنين علي ابن ابي طالب عليه السلام جي اسباب يا سبب جي باري ۾ گفتگو ڪرڻ جي لاء حاضر ٿيو آهيان. ظاهر آهي، ڪائنات ۾ جيڪي به واقعا رونما ٿيا آهن، انهن واقعن جو تعلق انسان جي ڪهڙي به شعبي سان هجي، هر واقعي جي پويان ڪي نه ڪي اسباب يا سبب هوندا آهن. جيئن مثال، جيڪي عوامي انقلابات، عوامي بغاوتون، عوامي احتجاج جيڪي حڪمرانن جي خلاف هن روئي زمين تي رونما ٿيا آهن، هر انقلاب، بغاوت، احتجاج، انهن هر هڪ جي پويان ڪافي اسباب هوندا آهن. جڏهن به عوام الناس روڊن تي نڪري ڪري يا احتجاج ڪري، لانگ مارچ ڪري، بادشاهه جي خلاف بغاوت ڪري يا انقلاب رونما ٿين، انهن سڀن جي پويان يا ته حڪمرانن جي ناانصافي شامل هوندي آهي، عوامي حقوق جي پامالي، قتل و غارت، غير رواداري نظام، امن و امان جي بحالي ۾ ناڪامي، عدالتي نظام ۾ غير شفافيت، عوام تي ظلم، معاشي بدتري ۽ ٻيا ڪيترائي ان ۾ اسباب شامل هوندا آهن. انهي سان گڏ حڪمرانن جو اقربا پروري، پنهنجن کي عهدا ڏيڻ، پنهنجن کي نوازڻ به انهي ۾ عوام جي غم و غصي جو سبب بڻجي ٿو. اهي ئي سبب جيڪي آهن حڪمرانن جي خلاف عوام جي جذبات کي اڀارين ٿا. اڄ اسان جنهن شيء تي گفتگو ڪرڻ آيا آهيون ته امير المومنين علي ابن ابي طالب عليه السلام جي جيڪا حڪومت يا خلافت جو جيڪو زمانو جيڪو 4 سال ۽ ڪجهه مهينا رهيو آهي، انهي ۾ ڏسڻو آهي ته امير المومنين جي جيڪا شهادت ٿي آ، آيا اها شهادت عوامي انقلاب ۽ احتجاج جو نظيرو هيو يا اهي افراد باغي ۽ بغاوت جي طرز تي اڀري آيا. امير المومنين عليه السلام جي دور حڪومت ۾ سڀ کان پهرين اسين گفتگو ڪنداسين ڪرپشن جي عنوان سان. ڪرپشن جي ابتدا ٿيندي آهي جڏهن حڪمران اچڻ سان ئي بيت المال ۽ قومي ملڪيت تي اچي ڌاڙا هڻڻ شروع ڪندا آهن. ليڪن مولا امير عليه السلام جڏهن هن خلافت کي سنڀاريو ته بيت المال جي تمام پئسن کي، سونن سڪن کي انهن جي حقدارن تائين پهچائڻ کان پوء ٻه رڪعتون نماز ادا ڪري ۽ هڪ جملا چون ٿا ته اي سون جا سڪا، توهان جو زرق ۽ توهان جي جيڪا هي چمڪ و ڌمڪ آهي، هي علي کي گمراهه نٿا ڪري سگهن. انهي کان بعد مولا جي جيڪا حڪومت ۾ اسان اقربا پروري ڏانهن نگاهه ڪنداسين ته اقربا پروري ۾ هڪ واقعو جيڪو هڪ انمول واقعو آهي ته جناب امير عليه السلام جو ڀاء جناب عقيل هڪ دفعي اچي چون ٿا ته اي ڀاء، معاشي بدتري جي ڪري آئون چاهيان ٿو ته مون کي بيت المال مان ڪجهه وڌيڪ حصو ڏنو وڃي ته امير المومنين باهه ۾ گرم ٿيل اها سيخ جيڪا پئي هئي، کڻي ڪري جناب عقيل جي هٿن تي ۽ انهي کي ارشاد فرمايو ته ڇا تون هن دنيا جي باهه تي صبر نٿو ڪري سگهين؟ ڪيئن ٿو ٿي سگهي ته مان علي آخرت ۽ جهنم جي باهه کي برداشت ڪرڻ جي لاء پنهنجي پاڻ کي آماده ڪيان يا اڀاريان؟ يعني پنهنجي سڳي ڀاء کي ڪجهه به اضافي جيڪا ٻين مسلمان ۽ مؤمنن جي حصي کان مٿي هجي، عطا ڪرڻ جي بجاء لوهي گرم ٻرندڙ سيخ انهي جي هٿ ۾ ڏئي ڇڏيو. انهي کان بعد اقربا پروري ۾ عهدن جو نوازڻ ۽ امير المومنين عليه السلام جي دور حڪومت ۾ تاريخ گواهه آهي انهن افرادن کي گورنري جي عهدن تي رکيو ويو جنن افرادن کي پائڻ جي لاء نه سا ڀلا ۽ سٺا ڪپڙا هيا ۽ نه ئي ڪي عمده چونپليون ميسر هيون. اهڙا غريب طبقي جا افراد، ليڪن انهن کي اهي عهدا صرف انهن جي اهليت ۽ قابليت جي بنا تي ڏنا ويا. ۽ جڏهن اهي افراد يا شهيد ڪيا ويا يا انهن عهدن کان هٽايا ويا ته تاريخ گواهه آهي ڪنهن به افراد جيترو کڻي ويو هو انهي کان هڪ سڪو به اضافي انهي جي ملڪيت مان ثابت نه ٿي سگهيو. ايتري قدر شفاف حڪمران هيا. عوامي حقوق، عوامي حقوق اهو اهم شعبو آهي حڪومت جو جنهن ۾ اڪثر حڪومتون ناڪام ٿين ٿيون. انهن ۾ امير عليه السلام جي دور حڪومت ۾ اگر اسان ڏسون ته گهٽين ۾ ويٺل اهي نادار افراد اکين کان معذور افراد جنھن کي پنھنجا عزيز و اقارب ڇڏي ڪري هليا ويا ليڪن امير عليه السلام انهن وٽ پهچي ڪري رات جو کاڌو کارائيندا ها ليڪن انهي ۾ ڪا به نه سيلفي نه پبلسٽي ڪجهه به نه جڏهن پڇندا ها تون ڪير آن جيڪو اسان کي اچي کارائيندو آن ته امير المومنين فرمائيندا ها المسڪين جالس مسڪينا مان هڪ مسڪين آهيان جيڪو اوهان مسڪينن سان گڏ ئي ويٺو آهيان. هڪ طرف عوامي حقوق ۽ اڳيون جيڪو آهي عدالتي نظام جي هن مهل ممالڪ ۾ توهان ڏسو اڪثر ممالڪ ۾ جيڪي بدترين صورتحال پيدا ٿي ٿي وڃي اها آهي عدالتي نظام جو خراب هجڻ مجرمن کي سزائون نه ملڻ بي ڏوهه افراد کي غلط سزائون ڏيڻ عدالتي نظام ۾ امير المومنين علي عليه السلام پنهنجي دور خلافت ۾ اهڙا ته عمده فيصلا ڪيا جو اڄ تي امير المومنين جي فيصلي ڪرڻ واري جاء مومن ۽ مسلمانن جي زيارت گاهه بڻيل آهي ۽ انهي کان وڌيڪ پيغمبر اسلام صرف امير عليه السلام لاء فرمايو ته منهنجي امت ۾ علي کان وڌيڪ ڪو به بهترين فيصلو ڪرڻ وارو نه آهي. يعني جنهن جي لاء رسول خدا پيغمبر اسلام ان جي اعليٰ ۽ عمده ججمينٽ جي لاء گواهي ڏئي وڃن، سوال ئي نٿو ٿي سگهي ته علي جي حڪومت ۾ ڪي غلط فيصلا به ٿيا هجن. انهي سان گڏ روء علي پنهنجي دور ۾ اهو حڪمران هيا جيڪي پنهنجي دور ۾ حڪومت ۽ هڪ وسيع اسلامي مملڪت جي انتظام کي سنڀارڻ جي باوجود زمين تي ويهي ڪري ماڻهن جا فيصلا ڪندا هيا ۽ پنهنجي دور ۾ امير المومنين کان سواء ڪو به اهڙو حڪمران نظر نٿو اچي جيڪي ٻه لباس خريد ڪن هڪڙو لباس پراڻو ۽ ٻيو لباس نئون ليڪن نئون لباس غلام کي عطا ڪري چون هن جو بهترين حقدار تون آهين ۽ علي جي لاء هي پراڻو لباس بهتر آهي. اهڙي قسم جي حڪومت ڪرڻ جي باوجود سوچڻو ٿو پوي ته ڪهڙا اسباب هيا جيڪي امير المومنين جي ذات جي خلاف هيا ۽ امير المومنين جي شهادت جو سبب ٿيا. اهو هڪ ئي سبب آهي جو ڪوفي جي ڪنهن فرد مالڪ اشتر جي سامهون هڪڙا جملا چيا ته هن شخص يعني امير المومنين ڏانهن اشارو ڪري ته هن شخص جي قتل جو سبب پنهنجي عدالت ٿيندس. يعني پنهنجي عدالت ئي امير المومنين کي قتل ڪرائي ڇڏيندي ۽ تاريخ جا سڀ ئي مؤرخ انهي شيء تي متفق ٿيا آهن ته امير المومنين کي جنهن ڪرپشن ۾ مبتلا افرادن، ڪرپٽ ٽولي ۽ هڪ باغي جماعت جيڪي اعليٰ عهدن جا خواهشمند هيا انهن مان ڪجهه افراد ڪجهه افرادن جي دلين ۾ حڪومتي تمنائون هيون ۽ ڪجهه افرادن جي اها ڪوشش هئي ته بيت المال مان اسان پنهنجو من پسنديده حصو کڻون. جڏهن اهي سڀئي ڪرپشن وارا افراد هڪ جڳهه تي گڏ ٿيا ته اها ڪرپشن امير المومنين جي ذات جي شهادت جو سبب بڻجي وئي. ائين دنيا جي ڪرپٽ ترين هڪڙي ٽولي دنيا جي عادل ترين افراد کي شهيد ڪرائي ڇڏيو ۽ هن دنيا تان عدالت جو هڪ عمده ڏيئو جيڪو قيامت تائين ٻيهر نه ٻري سگهندو اجهامجي ويو. والسلام عليڪم ورحمة الله وبرڪاته.